مڑاداراں، مرچی ما رمضان مبارک ءِ مقدسیں ماہ ءِ بابت ءَ، روچگی ءِ بابت ءَ، ہما بنیادی لہتیں بنداتی جستاں، کوئسچناں کہ مئے کرا ایم اے اسلامیات ءِ یک نودربرے و شریں ادبی نبشتکارے ہوں، واجہ یلان بلوچ کہ آئی ءَ جامعہ ابی بکر اسلامیہ کراچی ءَ اسلامیات ءَ ایم اے کتگ۔ اور اے ہما نامداریں دینی مدرسہ اے کہ ادے ایجوکیشن سرجما عربی زبان ءِ توکا ایں۔ واجہ یلان بلوچ، ما ترا مراگش ءَ وش اتک کناں۔ منتوار واجہ الطاف صاحب۔ یلان بلوچ، اسلامی تعلیمات بہ باں، اسلامی علم بہ بیتیں، ایشی ءَ ہچ شک نیست کہ شما بازیں جہدے کتا، محنتے کتا و ترا اے قدر رسینتا۔ و ہمے وڑا وشی ءِ ہبر ایش کہ شما اسلامی تعلیمات ءَ ابید ہوں گوں بلوچی لبزانک ءَ ہمگرنچ ات و رژن ءِ نام ءَ یک ماہتاکے تاکبندے کشگا۔ شمئے جہد ستا کرزاں۔ ما مرچی رمضان مبارک ءِ اے ماہ، مقدسیں ماہ ءِ حوالہ ءَ لہتیں بنیادی جست استاں، بیسک جستاں کہ آ جستانا ما وتی چاروکانا، وتی پبلک ءَ را آ جستان و آنی پسہاں سرپدی دیگ لوٹیں۔ نوں شمئے وڑیں ورنائیں زانتکارے کہ مئے اسٹوڈیو ءَ اتکا، ما بنیادی سوال اشیں، جست اشیں کہ رمضان شریف ءِ روچگ ءِ فلسفہ ءِ جند چی ایں اسلام ءِ توکا؟ اے فلسفہ پبلک ءَ را، مخلوق ءَ را، مسلمانانا، عوام ءَ را چی دنت؟ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ درستاں چہ پیش ما واجہ الطاف صاحب شمئے منتواراں کہ شما مئے وڑیں یک نودربری ءَ ادا شرف بخشاتگ و لوٹائینتا۔ روچگ کہ استیں آ اسلام ءِ بنیادی رکناں چہ یا پلراں چہ یک پلرے۔ انچش کہ اللہ ءِ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ گوشت کہ بنی الاسلام علی خمس، اسلام ءِ بنیاد پنچ چیزانی سرا ایں۔ اول اے کہ گواہی دیگ اللہ ءَ ابید دگہ معبود برحق نیست، عبادت ءِ حقدار ایوکا اللہ ایں۔ اور دومی اے گواہی دیگ کہ محمد صلی اللہ علیہ وسلم اللہ ءِ آخری رسول و پیغمبر ایں۔ اور دومی رکن کہ استیں آ نماز ءِ قائم کنگ ایں، نماز ءِ وانگ ایں، اور سیمی زکوٰۃ ءِ دیگ ایں، اور چارمی حج ایں، اور پنچمی روچگ ایں کہ ماہ رمضان ءَ دارگ بی۔ تو اللہ رب العالمین قرآن پاک ءِ توکا ہم فرمائنی کہ یا ایھا الذین آمنوا، اے ہما مردماں کہ شما ایمان آورتا، کتب علیکم الصیام، شمئے سرا روچگ فرض کنگ بوتا، کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون، انچش کہ چہ شمارا پیسری امتانی سرا فرض کنگ بوتا تاکہ شما پہریزگار ببے۔ تو ادا چہ ہمے مارا سرپدی رسیت کہ روچگ اسلام ءِ بنیادی رکناں چہ یک رکنے اور اسلام ءِ بنیادی فرضاں چہ یک فرضے۔ ایشی ءَ چہ ابید گوستگیں ہم قرآن ءَ ما پچ کنیں چاریں، قرآن گوشی کہ انچش کہ پیسری امتانی سرا فرض کنگ بوتا، تو ایشی ءَ چہ معلوم بی کہ روچگ چدو پیسری امت کہ بوتگاں، آہانی سرا ہم فرض کنگ بوتا، آہانی زمانگا ہم بوتا اور گوستگیں نبی و پیغمبرانی زمانگا ہم آ امتیانی سرا بوتا۔ تو روچگ ءِ فلسفہ ءَ اگر ما بچاریں تو اللہ رب العالمین ہمے گوشیت کہ لعلکم تتقون، تاکہ شما پہریزگار ببے۔ یکے وش انت کہ اللہ رب العالمین ءِ حکم مومن و مسلمان ءَ منگی ایں اور ایشی ءِ فرض پورا کنگی و ادا کنگی ایں۔ دومی اگر ما روچگ ءَ بچاریں تو روچگ ءِ بازیں فائدہ ہستاں۔ مطلب آ اللہ رب العالمین انچوش کہ گوشی لعلکم تتقون، تاکہ شما پہریزگار ببے۔ پہریزگاری ءِ معنی اش انت کہ مئے دلانی توکا اللہ رب العالمین ءِ ترس جاگہ بکن، ترس بنندی اور ما چہ رب العالمین ءَ بترسیں اور آئی ءِ ترس وہدے کہ مئے دلانی توکا بی تو ما وتارا چہ سلیں کاراں، چہ بدیں کاراں بچارینیں اور وتی کردار سازی ءَ کنیں، چہ ایشی ءَ چہ ما اللہ ءِ حرام کتگیں چیزانی نیمگا نہ رویں اور اللہ ءِ ہما حکمے کہ مارا داتگے اے کار کنگی، ما آ کارا کنیں۔ تو روچگ ءِ بنیادی فلسفہ کہ ہستیں آ انسان ءِ کردار سازی ایں اور انسان ءَ پاک و پلگاریں کرداری واہند جوڑ کنگی ایں۔ بازیں مردمے اے ہوں گپا جنتیں کہ بازیں عالمے ہوں گپا جاں، نزاناں ایشی ریفرنس ہست نیستیں کہ روچگی فلسفہ توکا اے ہوں ہواریں کہ تاکہ ما دومی لنگڑیں انسان۔ بالکل۔ روچگے مطلب ایش کہ روچگے مستریں مطلب فرض ایش کہ ما صحبہ بگر تاکہ بانگا، دبوج بانگا، ورگا یلا دیں، ورگ ہمراہی نہ ایوکا آپ ما نہ وریں، نان ما نہ وریں، بلکہ ورگ ہمراہی ایدگہ ہر چیزیں مطلب کاراں، سلیں کاراں، بدیں کاراں، گناہ کاراں کہ آ اسلام ءَ اللہ ءَ منع کتگاں، آ مارا یلہ کنگی آں۔ اور یقیناً وہدے کہ تو روچگ بے، تو وہدے کہ تنی بے، شدی بے، گڑا ترا ہما بے وسیں و تن و شدے آماچیں مردم سک باز زیادہ کہ آئی درد تئی توکا مارگ بی، تو آئی مارے کہ آ مدام تنی اور شدی، چہ ایشی ءَ چہ تئی تہا جذبہ و جوش پیداک بی کہ تو آئی کمک ءَ و سپورٹ ءَ بکنے۔ آیا روچگی انسان توکا پرہیزگاری و صبر و اے وڑیں چیزانی ودینگ ءِ واسطہ بلائیں کردے است روچگی ءَ؟ بالکل، ہنچو کہ اللہ رب العالمین قرآن پاک توکا گوشی، لعلکم تتقون، تاکہ شما پہریزگار بہ بے۔ تو پہریزگاری ایش انت کہ انسان کردار سازی بی، انسان یک پاک و پلگاریں کرداری واہند بی کہ چہ ایشی ءَ چہ آ سماج ءَ نقصان نہ داں، آ وتی ذات ءَ نقصان نہ داں اور آ وتی چاگرد ءَ نقصان نہ داں۔ اور صبر ءِ اگر ما گپا بجنیں تو واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ گوشت کہ اگر روچگی وہدا یک مردمے ات ترا زاہ و بدی کو، ترا بد و ردی کو، یا ترا لٹ و کٹی کو، حتیٰ کہ تو بس ہمے گپا بجن کہ انی صائمن، انی صائمن، تو زاہ ءِ بدلا زاہ مدے، دعا ءِ بدلا بد دعا مدے، تو سنگ ءِ بدلا تیرے مجن، بلکہ صبر بکن، اوپار بکن۔ تو روچگ ءِ مستریں مقصد ہمش انت کہ انسان صبر و اوپار ءَ اور برداشت وتی توکا بیاری اور برداشت بکن کہ مرچی دورا صبر و برداشت مئے تہا سرجما ختم بوتا و ہلاس بوتا۔ ایشی مطلب ایش انت کہ روچگی ایوکا گژنگ و تنگی نام نہ انت، بالکل۔ ایشی روحانی پہلو بھی ہست انت۔ بالکل۔ انچوش کہ واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ گوشت کہ یعنی روچگ ایوکا ورگ ءِ، آپ ءِ ورگ یلہ کنگ ءِ یا نان ءِ ورگ یلہ کنگ ءِ نام نہ انت، بلکہ من لم يدع قول الزور والعمل به فليس لله حاجة في أن يدع طعامه وشرابه۔ کہ یک مردمے روچگی حالت ءَ دروگا یلہ نہ داں، یک مردمے روچگی حالت ءَ گیبتا یلہ نہ داں، یک مردمے زبانی سل ایں، وتی زبان ءَ کنٹرول نہ کن، گڑا واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ گو، فلیس للہ حاجۃ، گڑا اللہ تبارک و تعالی ءَ ضرورت نہ ایں، آئی حاجت نہ ایں، آ محتاج نہ ایں، ان یدع طعامہ و شرابہ، کہ تو وتارا آئی واسطہ تنی و شدی بکن۔ وہدے کہ تو اللہ ءِ حرام کتگیں دروگا یلہ دات نہ کنے، تو اللہ ءِ حرام کتگیں زاہ و بداں یلہ نہ کنے، دگرے نقصان ءَ دنبا ئے اور ایشی ءَ یلہ کنگ ءِ واسطہ تیار نہ ئے، مطلب تو وتی کردار سازی ءِ واسطہ ہچ تیار نہ ئے، اور تو چہ ما ورگ یلہ داتا، آپ نہ وراں، نان نہ وراں، آ دگہ دراہیں سلکاریاں کناں، تو ما روچگاں، اے وڑیں روچگی ءَ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ گو، فلیس للہ حاجہ، اللہ تعالی اے وڑیں روچگی ءِ محتاج نہ ایں، ان یدع طعامہ و شرابہ، کہ تو وتی ورگا و آپا و نانا یلہ بدے، بلکہ روچگ ہمش انت کہ تو حرابیں کاراں یلہ بدے۔ اچھا، روچگی واسطہ چونکہ باز مردم گوشی کہ نماز وہدا نماز کہ کنے گڑا زبان سرا نیت بگوش کہ ما جی ہاں۔ انچو رکعت فرض، صحیح۔ اللہ رضا خاطرا۔ روچگی واسطہ صرف نیت بس ہے یا زبان بھی چیزی ادا کنگی ہے؟ بچار صحیح ایں، حدیث ءَ ما چاریں گڑا ہرچ عملے کہ بی آئی ءَ کہ ما کنیں نیت آئی ءِ واسطہ ضروری ایں و شرط ایں۔ اچھا نماز ایں، آئی ءِ یک شرط ہمشی کہ نیت۔ ہمے وڑا روچگ ایں، روچگ ءِ شرطانی توکا نیت گون انگو یا کجام ہم عبادتے بی، بلے نیت چی چیز ءِ نام ایں؟ آیا واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نماز ءِ واسطہ یا روچگ ءِ واسطہ چوشیں الفاظے یا لفظے وتی زبان ءَ گوشتگ کہ آ ثابت انت چہ صحیح حدیثاں؟ تو واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ حدیث انت کہ انما الاعمال بالنیات، دراہیں عملانی دار و مدار نیت ءِ سرا ایں۔ تئی نیت چون بی، ہما وڑا اللہ تعالی ترا مزا داں۔ تو نیت دل ءِ ارادہ ءِ نام ایں۔ نیت ءِ واسطہ نماز بہ بی یا روچگ بہ بی، صحیح حدیثاں چہ و رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ چہ الفاظ ثابت نیستیں۔ البتہ لہتے علماء بیان کناں، بلے ایشیں کہ آ حدیث سند بابت علماء کرام گپ جتا۔ تو بہرحال روچگ یا کجام ہم عبادتے بی، وہدے کہ تو نیت کو، ارادہ کو دلا چی، آ زبانا آئی واسطہ نیت الفاظ ضروری نہ ہاں۔ اگاں یک مردمے مطلب ردی سرا چیزے بوارت روچگی تہا، یا کہ ہما چیز کہ روچگا پروشی، ہما عمل آئی سرا دست سرزد بہ بی، گڑا چون بکنتے؟ بچا حدیث توکا ہستیں کہ واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم گو اگر غلطی سرا، ردی سرا بے حال بوتے شما آپے وا یا انچ چیزے وا، تو اے بزاں اللہ تعالی شمارا وت وارینتا، یعنی اشیا روچگ نہ پروشی۔ البتہ یک انسانے کہ دگہ انچیں عملے کن و زانت وتی کن، آ گڑا روچگا پرشی۔ انچو کہ تو رمضان شریف یا روچگی روحانی پہلوانا مختصر گوشت، ہمیں وڑا اشی چاگردی سماجی پہلو چی ہو؟ چہ روچگ چاگردی و سماجی پہلو یا تک و پہنات سک باز ہم شاہگان ہم۔ یکے کہ روچگ تو بے ترا تن و شد ء احساس کہ بی، تو دومی بزگیں گریبیں مردم ء تن ء شد ء شدا مارے، اور چہ اشیا چہ اللہ رب العالمین تئی دل ء توکا ترا توفیق دنت کہ تو آئی ء مدد ء و کمک ء بکن، ہمینچو کہ تئی وس و واک ء انت۔ دومی رمضان ء اللہ رب العالمین ء پیغمبر صلی اللہ علیہ وسلم ء گوشت کہ من فطر صائما، ہر کسیا کہ یک روچگ داریا ورگ واریں دبوچ کنائیں، گڑا آئی ء ہمینچو ثواب رسی، ہمینچو کہ روچگ دار ء روچگ دارگ ء ذریعہ ء رسی۔ تو ایشی ء چہ معلوم بی کہ رمضان مئے تہا اے جذبہ ء، اے ہمت ء و اے توکل ء پیداک کن کہ ما دگر ء درد ء بماریں، دگر ء سکی ء بماریں، کمک بکنیں۔ دگر ء گوں ہمراہداری و ہمکوپگی و ہمسنتی بکنیں و دگر ء کمک ء بکنیں۔ آ مالی صورت ہم بوت کن، انچوش کہ اللہ ء رسول صلی اللہ علیہ وسلم ء صدقہ فطر مارا گوشتہ کہ صدقہ فطر بدیئے۔ چہ ایشیا چہ ایشی کہ مئے روچگ ء دوران ہرچ ردی و کوتاہی نزوری بوتا، آہانی کفارہ بی اور آہانی کفارہ ہمراہی ء اے فطرانہ کہ ہستیں، اے صدقہ فطر پہ غریباں، پہ نیزگاراں یک سپورٹ مالی کہ آ ہم عید ء وشیانی توکا ہوار بباں۔ تو رمضان ء ماہ کہ ہستیں آ صدقہ و خیرات بہ بی یا کجام ہم نیکیں کارے بہ بی، آ مارا ہمے سکین ء داں کہ ما گریبیں، بزکاریں، وتی چاگرد ء، وتی برات ء خیالداری ء بداریں۔ اور رمضان ء چہ علاوہ ہم اسلام ء ہمے تعلیم ء، اسلام ء ہمے درس و سبق ایں کہ ما نیزگاریں، گریبیں اور درتہ پچیں مردمانی ہمراہداری ء بکنیں اور آہانی کمک ء بکنیں۔ مطلب ایشی کہ رمضان یا روچگ ء اے ماہ ء توکا مسلمان یا ما انسان درہا، روچگی مارا ایوکا حقوق اللہ نہ بلکہ حقوق العباد ء نیمگا بھی بے شک۔ توجہ دیاں۔ توجہ دی، بالکل۔ جی۔ اسلام ء ہرچ عبادت کہ ہستیں، آہانی توکا یکے و اللہ تبارک و تعالی حکمن، دومی آہانی توکا چاگردی فائدہ و نفع ہم سک باز ہیں۔ اچھا، ما یک چیزے وتی چاگرد ء توکا گنداں کہ خاصیں اے ماہ ء توکا ما محسوس کناں مہنگائی، گران پروشی گیش بی، ذخیرہ اندوزی گیش بی۔ ایشی واسطہ چیزے احکامات استاں یا کہ ما و مطلب احکامات زانن نوئی پادا پر دیاں یا کہ مئے مستقبل اے چاگرد ء اگاں اے وڑا بروتے اسلامی حوالہ چون بی؟ بچا ما اگر اے پہلو ء بچاریں کہ گران بہائی ہیں، تو اے مطلب یکے وہی ملک ء سسٹم ہیں، دومی پدا مئے مطلب ہما چاگرد کہ ہستیں، آ اسلامی تعلیماتاں اے بابتا ڈالچار کناں، نزوراں و گوش دارگ ء واسطہ۔ زانگا زاناں، چہ تو زان ہے کہ بھئی ما ذخیرہ اندوزی کناں، ہنو رمضان ہے، رمضان ء انسان دبوجا نا ء ضرورت ہیں۔ تو چہ تئی علاقہ ء مردماں نا نیست، ما چنچو نہیں، بلکہ تو ترا انچو نا ترا نہ پجی کہ تئی علاقہ ء ضرورتاں پورا بکن۔ تو چہ ایران ء نایاں لوٹائینے اور وتی دکان ء یا مارکیٹ ء ایرش کنے، ہم اولی روچ ء رمضان ء یا دومی روچ ء مارکیٹ ء نیارے کہ تاکہ ضرورت گیش بہ بی، طلب گیش بہ بی، نوں من گوں نوکیں قیمتیا و گرانیں قیمتیا کاراں اور دیانے۔ یا شیر ہیں، علیس ہیں، یا کجام ہم شیر قسمے بہ بی، تو مئے کرا، یعنی باقاعدہ مردم، ما کہ مسیتاں نماز وانیں، مئے مقتدی کایاں، مردم کایاں وتی گپان جناں، تو مارا یعنی اے احساس بی کہ مئے مردم چنچو اے بابتا اسلام ءِ تعلیماتاں ڈالچار کناں۔ انو یک چیزے تو چہ دگہ ملکیا چہ ایران ءَ کمتریں قیمتیا زورے، پدا تو آئیا ڈبلیں قیمتیا بہا کنے، تو اے ناجائز ایں۔ فائدہ بگر، مناسب ایں۔ و چیزے کہ انسان ءِ ضرورت ایں، تو رمضان ماہ روچگی مردمے تئی کرا کئیت ایں کہ بھئی منا نا بدے، منا شیر بدے، تو چہ منی کرا نیست ایں، چیز تئی کرا موجود ایں، مارکیٹ ءَ تو نیاورتا، تاکہ ما یک دو روچ گوزی، آئی ءَ بہا کناں و نوکیں و گرانیں قیمتی ءَ کاراں، تو اے اسلامی تعلیماتانی خلاف ایں۔ اور ہمے وڑا اللہ رسول صلی اللہ علیہ وسلم ءِ یک حدیث کہ واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ یک برے یک تاجرے دیست کہ آ گلہ بہا کنگا ایں، آ گلہ دان بہا کنگا ایں، آ دان سربرا ہشکن توکا تراں۔ تو واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ دست توکا رہ دا، گندی کہ اے دان توکا تراں۔ واجہ گو پرچہ تو اے وڑ کتا؟ گوشی ہاں اے آپا ہورا گپتگاں۔ گڑا واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ گو آیا تو وتی گراکاں گوشتگوں کہ اے وڑاں؟ آیا تو آہاں پیش داشتگاں یا نہ؟ گراک کئیت یا ہما ریٹ ءَ دیب چہ ہشکیں چیزے تو آئی ءَ تر کنے، بہا کنے، آ وزندار بی، تو آئی ءِ قیمت ءَ وزن ءَ گرے، بلے آ چیزا کہ ہشک بی پدا وتی اصلی حالت ءَ بی کم بی۔ تو مئے کرا اے وڑیں چیز سک باز ایں۔ تو مئے دکاندار کہ ہستاں، تاجر کہ ہستاں، آ بایدیں اے ماہ ءِ توکا وتی دلاں پراہ و شاہگان بکناں، پہ ہما بے وسیں و بزگیں مسلمانانی واسطہ، پہ ہما مزدورانی واسطہ کہ پوریاگراں، مزدوراں، صحبا بگر تا شپا 1000، 2000 کمائیناں کہ ما شپا سیریں نان بریں، تو پدا روئے آ مطلب نا زوری یا شیر زرت نہ کن، شیر زوری پر تو پکوڑا زرت نہ کن۔ تو اے نہ انسانی تعلیمات مارا اے چیزے اجازت دیا، نہ اسلامی تعلیمات۔ تو اسلام اے وڑیں چیزاں چہ مارا ہمے سکین ءَ دا کہ ما پہریز بکنیں و بایدیں رمضان ءَ گیشاں چہ گیش مئے دستا ہرچی بی ما صدقہ و خیرات بکنیں تو اللہ تبارک و تعالی آئی ءَ برکت مان کن۔ یک چیزے تو زر باز گرے بظاہرا، بلے تو آ چیزا دومی مسلمان ءَ یا دومی مردم ءَ نقصان دیگا ئے، آ چیز بظاہر تئی کرا باز بی، بلے آئی توکا برکت مان نہ بی۔ برکت چی چیزیں؟ برکت اے چیزیں کہ اللہ رب العالمین ہمیں کمے کہ تو کم کمائینتا، ہمیں کما چہ تئی بازیں ضرورتاں پورا کن۔ اے برکت ایں۔ برکت یک ڈھانچہ چیزے نہ کہ کئیت انت تئی لوگا کہ من برکت آں۔ برکت یک روحانی چیزے۔ کیفیت بی۔ ہاں، آئی ءَ تو محسوس کنے، آئی ءَ تو نہ گندے۔ تو اے چیز ہما وہدا کئیت انت، تو دکانداری ئے، تو تاجری ئے، دکانداری گوں ایمانداری ءَ کنے، اللہ تبارک و تعالی حلال رزق وجہ چی تئی لوگا بیماریاں نیاری، پریشانی نیاری، پرسکون بے، اشیا گوشن برکت۔ منتوار واجہ یلان بلوچ۔ مڑاداراں، ما جہد کناں کہ ما وتی چینل ءِ توسط ءَ شمارا سیاسی، مذہبی، چاگردی، ادبی و دگہ پڑاں، سائنسی پڑا، ٹیکنالوجی پڑا، ہرچ کجام پڑیا کہ مارا یک ایکسپرٹیز، یک زانتکاری کہ دست کپی، ما آئی ءَ بیاراں شمئے کرا و بازیں ہما جست کہ مئے ذہن ءَ چست باں، آ جستاں ما ایر بکن و شمارا ما سرپدی بدیاں۔ ما گوں ہمے مراگش ءَ گوں شما موکل لوٹیں و دیمترے سرحال ءَ، دیمترے بنگپ ءَ ما پدا کائیں۔ واجہ یلان تئی مہربانی۔ منتوار آں واجہ۔ سلامت بات۔